سلام فاميلي انتاينا نسمع زلنا بترينا لهم حج ونا ماخذ معسكر كينات بالمقبر حنت دبت تهريم الله حدغኛ ዝኾነ ወጣ ታሪማ ዘላ ታይታይ ዝብቻ ይኾነ ዚዮምን ካሎትን ኣብዝ መደብዚ ክንከታተል ኢና ሰላም ፋሚሊ ሰላምኩም ይብዛሕ እዚ ሳሚ ሪአክት እንኳዕ ለውና ሳሚ ሪአክት ዩቲዩብ ቻናል በሰላም መጻኹም ተፈላልዩ ትኩሳትን ሓደሽትን ቪዲዮታት ሒዘልኩም መጽያና ይኹን ሰብስክራይብ እና ላይክ ብምግባር ናዚ ቻናል እዚ ቤተሰብ ምዃን ከይትርስዑኹም ኩልኩም ሰብስክራይብ ስለትገብሩልኩም ብጣዕሚ የለመስግን ሰብስክራይብ ላይ ገር ኻትር ለለኻ ግን ሰብስክራይብ ገር ላይክ ገር ክሊ ደሊ ዳይላ ቪዲዮታትና ንቀጽል እሺ ፋሚሊ በተፈለማይ ቪዲዮና ንቀጽለና ሰናይ ምክትታል ሓደ ግዜ ለመጭ ትብሉናኮ ስርዓት ገርና ስለንዛረብ ኮይ ስለ ከምትናትኩም ዘይንጻረፍ አፍና ዝሃበና ስለ ዘይንዛረብ አኮሎ ግዛ ኢሉ ሓና አኮሎ ግዛ ሐመድ ዝገበረ ሰብ ኮይኹም ከም ጅግና ትሪእወሱ ከማኹም ዝሐመቕ ፍጡር እኮ የለ ኣይተሓፍሩን ኢኹም ተዝን እግረ መገደ ብዙሕ ግዜ ስለዝመጽእ ማለት ከምዚ ዓይነት ትዛረቡ ሰባት አለ ሓማሴን ኢሉ ክጸርፍ ዝውዕል ሰብ ባ ጅግና እኮ ይበተኽ እኮ ማዓንጣ እኮ ትበተኽ ይትብሎ ታይ ዝራን ታይ ማዓንጣ ትበተኽ ሕብረተሰብ ክበታት ዝውዕል ሰብ ከመይ ጌርካ ማዓንጣ ኣለዎት ታይ ማለት ከመይ ዲት ማዓንጣ ሃዋፍ ዝኦቱ ሰብ ተባዕ ይኮነ ተባዕ ዝበሃል ሰብ ቃላቱ ዝመዝን ባ ምጽኢልካ ጽርፍ ተሓድሮን ንሓማሴን ዲን ሰራያን ኣኮሎ ግዛ ወይ ነስላማይ ትጸርፍ ተሓድር እዚ ትባዓል እዩ ጅግንነት እዩ ሓንቲ ናብራኣት ገብር ደላ ኣብ ጋሽ ባርካ ኮይና ህይወታ ትገብር ደላ ተኸታሊት እምነት ምስልምና ዝኾነት ትግረድያ ዋላ ይፈልጥን ካል ብሄር ጽርፍ ስለዚ ሓደርካስ ትባዓት ድንቁርና እዚ ታይ ትባዓት ኣለዎ እዚ እንድሕርዳ ንሓንቲ ኣብ ናብራኣት ገብር ዘላ ኣደ ትግርኛ ኣብ ኣስመራ ዲዋላ ኣብ ከረን ዘላ ኣደ ትግርኛ ጽርፍ ስለዚ ሓደርካ በቃ ኣፍካው ጽኻስ ናይመን ታይ ድባሃል ኮንካ ማለት እዩ ናይመን ወኪል ኢኻ ኮንካ ክርዳእካ ክኽእል ኣሎ ኣምላኽ ኣቦይ ካብ ፈታውየ ተመሲሉ ዝጓዓዝ ሰብ ዳሓልወን እምበር ካብ ጸላእየይሲ ባዕል ኣለኽዎ ጸላእየይ ስለ ዝፈልጦ ፈታዊኻ ተመሲሉ በዚ ኣጆኻ ክብለካ ጸንሕ እሞ በቲ ጉድጓድ ስለ ዝፍሕረልካ ኣነ ኸዓ ክፈልጦ ስለ ዘይክእል ፈታውየ ስለ ዝመስለኒ ጎይታይ እስኻ ልብን ኩሊትን ትምርምር ኣምላኽ ስለ ዝኾንካ ካብቲ ፈታውየ ተመሲሉ ክጎድአነ ዝሓስብ ሰብ ካብኡ ዳሓልወን እምበር ካብ ጸላእየሲ ባዕሊ ኣለኹ ኣምላኽ ኣቦይ ንስኻ ኩሉ ዝከኣለካ ኣምላኽ እንዲኻ ኣምላኽ ኣቦይ ካብ ክፉእ ዘበለ ካብ ሽግር ዘበለ ካብ ንዓይ ሕማቕ ዝኣልመለይ ዘበለ ሰብ ክትሕልወኒ ይልምናካ ንስኻ ዘይትታኸስ ኣምላኽ ስለ ዝኾንካ ብነብሰይ ኣነ ቅድሚ ሕጂ ኣብ ሪሌሽን ነይረ ካብቶም ደዕውታ ድዩ ዝበሃል እወ ኣይቀጸልና ኣቦ ሓደ ቆልዓ እየ ውሉድ ኣለኒ ብልቢ ዝፈትዎን ዘፍቅሮን ቆልዓ ኣለኒ ነደ ወደይ እውን ዕድመን ጥዕናን ይምነየላ ኣብ ህይወታ ሕጉስትን ዕውትን ንኽትከውን ይምነየላ ዝኾነ ከም ዘስታይ የብልና ኣሕዋት ኢና ጽቡቕ ተረዳዲእና ንኸይድ እዚ መሰልቲ ሕጂ እቲ ዝነበረ ሕሉፍ ህይወተይ ማለት እዩ حراي حج خاب ريليشنشيب دي هذا الله هو اب ريليشنشيب زلو كم زبالكي اب سدت كبيد ነገር ይሁሉ ነገር اب ህይወትካ ስፔሻል እዝን ሪኦ ዘለና ስለሺ ሓውና ወይካ ዛክ ሓውና ብጣዕሚ በአዝዩ አሰቃኦ ዝኾነ አቃታትላ ብጨካናት ተቃቲሉ ናይ በሐቅ ብጣዕሚ ዘሐዝነካ ዛክ ሓውና ቀድመ 5 መዓልቲ 6 መዓልቲ ንውላዱ
እንኳ ሓጎሰካ ኮንግራቹሌሽን ዝወደይ ማዓረይሉ ኣብ ናይ ውላዱ መመረቕታ ፖስት ኢልዎ ነይሩ ኣብዚ ሰዓት እዚ ግን ብኣዝዩ ኣሰቃቂ ዝኾነ ኣቃታትላ ብገዛእ ደቂ ዓዱ ተቐቲሉ ብጣዕሚ ዘሕዝን ብዙሓት ሰባት ድማ ኣብ ከቢድ ሓዘንን ጓህን ይርከቡ ኣለዉ ዛካሓውና ካብቶም ኣዝዮም ለባማትን መስተውዓልትን ዝኾኑ ብብዙሓት ሰባት ዝፍቶን ዝድነቕን መንእሰይ ነይሩ ምስኪናይ ውላዱ ግን ኣዘኽቲሞሞ ምስኪናይ ውላዱ ኣዘኽቲሞሞ ጽባሕከ መን ይኽመውት ነቶም ዘዝሞቱሲ ሕማቕ ስማዕ ወይካ መሬር ሓዘን ንብለሎም ኣለና ንሓዝነሎም ኣለና ጽባሕከ መና ይኽመውት ብፍላይ ድማ ኣብ ትግራይ ዘለኹም ኣሕዋት ጽባሕከ መን ይተረኛ ክሳብ መዓስዩ ግን ከምዚ እንዳበልካ ነንሕድካ እንዳተቐታተልካ ፍትሒ የለን ሕጊ የለን እቶም ዝቐትሉን ዘሳቕዩን ዘለዉ ሃንጊ ዝገብሩ ዘለዉ ግቡእ ስጉምቲ ኣይፍረዶምን ኣይግበሮምን ብጣዕሚ ዘሕዝነካ ብዙሓት መንእሰያት ኣብ ሰዓት እዚ ብኣዝዮም ጨካናት ዝኾኑ ናይ ሰብ ነገር ዘይብሎም ይቕተሉ ኣለዉ ብዙሓት ቆልዑ ድማ ይዘኽትሙ ኣለዉ ብጣዕሚ ዘሕዝን ንዛካሓወይ እግዚኣብሔር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሶ ንመላእ ስድራ ቤትን ፈተውትን ቀረብትን ድማ እግዚኣብሔር ኣምላኽ ሙሉእ ምጽንናዕን ሓይልን ክቦም በዚ ኣጋጣሚ እዚ መሪር ሓዘነይ ክገልጽ ፈቱ ብጣዕሚ ዘሕዝነካ ናይ ብሓቂ ብጣዕሚ ዘሕዝነካ ክሳብ መዓስ እዩ ተረኛ ኸመን እዩ ክሳብ ኣባና ዝበጽሕ ኩላህና ክሳብ ንዋዳዳእ ፍትሒ ይንገስ ዓመፅቲ ይፈረሩ ፍትሕን ዛካሓው ስትንቀጽል ፋሚሊ ስካሸቲ ግን ሰብስክራይብና ላይክ እንድሕር ላይ ጎርኩም ሰብስክራይብ ጎሩ ላይክ ጎሩ ክልደሊ ከዝውን ንቀጽል መስተ ኣይትስተይ መስተ ሰቲኻ ኣይትጥይ ንዓይን ንዓክ እንደባእሰና ነበረ ነገር ትፈልጥ እየ ክፅቡቅ ጌርክ መስተ ሰቲኻ ቲክቶክ ተኣቱ ደሊ ኣይተኣቱኒ ክብለኪ ተኣቱየ ከኣቱኒ እዚ ደባእሰና ነይሩ አንቺ ምን ጮላ ነይርና ንመጽእ ታ ቪድዮ ክትኮን ከላ ንዓበል ከምዚኣ እዚኣ ኣንብባ እዚኣ ዘምር ትብል ነፀላ ጌርካ ዝምር ትወዲያ እዚኣ كل نجارات هيكون مساق وين أنا هيمانوت دخسوكو ديفولت أزنوبر هوا هيمانوت يريحة وزوج نجارات كسيبة تبوكي أي رسوعني مالتي تناتي حما نجارات كا بزوج نجارات كألن مالتي كيجاتات كم تلنا سلدام مالتي تتعبي نجارات كن نتسبسي بلك عن كربون يرنا صغير كربكين عني كربون أنا خمسة عائلتي ودنيرنا خمسة قتلاني مالتي يوم حدا قريب كاري خبر الناس هو لا زنبرنا فيديوهات رأيوه مسأنا بر فيديوهات ናይ ቀደም ካብ መጀመርታ ናቱ ነበር እቲ ሰብ ንምንታይ ይታለፍ ኣነ ባር ነይረ እንዳኣቱ ተኾይነ ጨርም ተኾይነ ነጥር ተኾይነ ስሕብ ተኾይነ ድላይ ትገብር ነይረ ተኾይነ ከምኡ ክገብር ኣይከልኒ ማለት ከም ኢለ ክጠፍእ ማለት ኣይኮነን ሓደ መዓልቲ እግዚኣብሔር ቀይሩ ህይወተይ ከም ዝቐይሮ ፍልጥ ግን ዝነበርካ ህይወት ምስክርነት ዝገበረልካ ከዓ ንእግዚኣብሔር ከዓ ትነብሩ ኢኻም ትዳዓበየ ነገራት ከምዚ ይመስል ሰላም ይሕፅር ነበር ለመውን ትይበሎም ለመውን እዚ ሰብ أمانغو خلت دخلوا يقتلن يهربنا له كلنا عزي نبي كاتر مالتي نبي مكوين عزي كله هو إحنا كله هو إحنا تان شر نبى كلاتنا مالتي نرينا يصير هي نرينا هذا بيجاهم كان نقوله كنت فينا سموسهم كنوا كم أثان شوي مسرع كله بكا سلاعات صيبه حتى حسن حرنا ايش بتقولنا اقول لهم حجي ونا في ماخذ المعسكر كنات بالمقبر حنت جبت تهريم الله حرقني دخل وتات هريم زله حجي ونسب درودوس لساني بقول تشكي مو منغو خلت خينات اذا غيزلو بقدميت مدحريتن تخزلو ስለዚህ ህዝብ እዚ ኣብ ሕማቅ ኩነታት ይዘሎ ሕጂ እውን ደጋጊምና ነግረኩም ኣለና ህዝቢ ምንቅስቃስ ኢኑ ስደተኛ ብፍላይ ኣብ ማእኸል ማዕስከር ኩነት ነተገብረ ኣንዳ ኣደ ብጥኢት ተሃሪም ኣላ ስለዚ ንጎት ኣካልና ኩሉ ሸርፍ ገብር ደጋጊምና ነማሓጥን ሳብ
نموني كافكيري يعني حسوت هاي زاربني ناي بلد نموني كافكيري يعني بقى خيدة تسألي لنا سانداي تاي تبلني سانداي قعد بس ما عم بلتولن نعاها تخون سبع يكون تنتبلن مدك أسيجكس دك أصحابي النرداس شدوا سوا حين ربع ثواشي ده يحس انت كوينكم زاتو زلخو قال ملس ندي دويله زلخو زلخو باك حمي ميليا كم تقول محجي حمي مينور بس حمي ميليا ندي دويله زلخو زلخو كم تقول محجي نسن دابو خرز نبرنس حمي ميليا استنقص الفاميلي سكاشيتين سبسكرايبنا لايك ندحر لي غوركم سبسكرايب غورو لايك غورو كل دلي خزون نقصل زمولدنا كوبونات كيف لهم كنت ترحقت مرقمهم كنت ورحقت مرق لهم لبخا خاص يمزبلها قنتا مرقم تا مرقنا يا ولدنا في اللي قالون بزيك العالم كنت نقرني سفلين تا مرقه ما يلبيع كاب لبهم يتمنشو تا مرقم كاكسارنا عليها ما يجزاو سميعت مالتي كم زحرق قبل قالوا بس خوينو بتقل نزو ما بسد زلنا من اسيات صلالن صلوتنا يا ولدنا مرقه اي فلينا حتى نقر على دك تبعتي خفلت وازلوهم أبزر reverse psychology بزح مخرج هبوناي relationship قال له ونحن تقول ندحر تبقى خوينا نسقى ندحر دلي خياس نع attention يتحبان ما حاجته attention حبن شو عنتاي كويني لا نعخ أده بقى أختبك كأجلز بهالنقر على إزي نحن نفس تأمامنا تزي بالله قال نستيتي attention ناتا خاب كلو السبات ناتا validation كاب كلو السبات زمس تخوينه كم خدش شرط خليا تحدق أبيو نفسها تفلت confidence سخنت قال نستيتي عند حكم وغير كيا نسا extra أختبكها معناته هذا سب نعيد اللي نقوله مسمح حزا عند حزخونا نجر يقولوا أنا كافتناتي السعد الكل وزغل مساي completely عدلو تقوريت مالتي I will never أبي وتي ملو عدل لاي كهبوني أبي وتي مسينا عايشة خستيكن عيقل خبل مسمح حزاي كوشام شم بالنيروس دحرنا باي سجيروس بقى أنا قاني أجلس عد no مس نفس تأمامنا دلوا أقوال نستيتي إذا تريك زيا أيتسرحنا معناته حدا سبنا عيقز كلي إن مسمح حزايو ويكام مسمح حاستو يجيزي يتقفتو خلو نعيد اللي نخلو دحر أنا تشرشيرا نعو متيخ حتى ويكام زي ندعو كوينو مسحانت نفس تأماننا دلوا أقوال نستيتي إذا أيتسرحنا أنت أخذ قبلك مس أزل لك عدل completely shut down كخوني معناته قل دك أنستيو left over ويكا طرف نايم حزن ويكا طرف نايك stay attention زي قبل عين دك أنستيو اللوا سو السخا أكند أبناي قطفت نقرات تساتفو honest تخونكم نتات تدلي واسب كم تدلي واتريوا عدلكم كاتوستو مالتي don't play games game تتعود زلا السخا بجيم كتشكع تخل تخونكا كالوت كأخشكع واخولي مالتي السو مساخ جيم دحر تتعود على هونو مسكالوت كأخوم تتعودي مالتي سو أبناي ديتين علم كنا أدخلنا ولا بزحات سبات يسوينا نحنا جن honest خوينا قناعات كنا هنقرب يتزحش نقرب بناتك استكر يقولوا كاب حلف ستمهاركم مالتي سو زي reverse psychology بزحات مخرجه بخم قله كل جزء حجازي يكوننا كل سبا يكوننا نسرح أبقى لجليو backfire كجبر يخلي علمان من نجارات جن أتي أبقى معينة إدارتها أبقى معينة نجارات دتها مست نخدستي لتابع زنا برحوا نمتى أخذ جوري قالت معرفهم وخدست خلنا نعود ذكروا تستماثل يعني راح تجي حنا وتعلموا خلق النجارات الموهاب إيربا أدي أب بيرود لا تغمتت كابديو نا فرانس حاول هذا متعلم من السير في النسوم كل ولا خطونا لك عملت إذا قلت لك أنا سريه رئيس أدنى برسابي أملاك مسكن ناشاريت هو كان من استجازة دبر سبا يكون كنا أملاك مسكن بتخوينه ما نتي حجوا على خزارة بسلدي دلوا خزارة ولا سلزلن نيمود دات عليه نيمود دات خدم دمو سلزلن يدزارة دلوا ما نتي أزي سلزخونة تي إدارة تواسط تقول جيني روا بقبو تجازة كمي وقال تقال نعيد قد سن نجارات يكونن أبدي قد سن نجار كخزارة بايدلني ما نتي لعبي نجارات كنت بعدادتها تنعى يعني بتجزي مجمع تحت رقبنا خلنا نبعتها دريزة معك ولا تعاجي كمان تسلني أبتا نبعتها دريزة جنزة بعدها وقريعة خفلت لون قالت وسخ سلزنا برخا أبقى النجارات كمزي نقوله قدفها بالكاوي كلا تشبهنا سبات. أوكي فاميلي لو ما أنت لحظكم فيديوهات زي مسلين رام عقد صالي بالقرارم وفيديوهات حزالكم كم لسه سكايشيت جنا سبسكرايبنا لايك مقاريت رسعيكم بيس اوت.